السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، سارے بھراواں کوں اللہ پاک خوشیاں نصیب کرے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ جی دوستو، تساں ݙو ݙیہاڑے پہلے ݙٹھا ہوسی، لاہور دے وچ ہک پولیس آلا سپاہی کانسٹیبل دی ہک ویڈیو سوشل میڈیا دے اتے وائرل تھئی ہے۔ اکثر دوستاں ݙٹھی ہوسی، کیونکہ یوٹیوب دی پالیسی ہے، ویڈیو تے تہاکوں میں نہ ݙکھا سڳدا، لیکن سوشل میڈیا دے اتے او ٻہوں زیادہ اس ٹائم وائرل ہے۔ ہک کانسٹیبل ہے لاہور دا، جیڑھا کہ عیسائی ہے، کرسچین خاندان نال اوندا تعلق ہے، تے ناں ہے اوندا رفیق۔ وت اڄ کل دوستو، تہاکوں آپ کوں پتہ ہے کہ ہک قانون پاس تھئے کہ جیڑھے پنݨ آلے ہن، انہاں تے پابندی ہے، انہاں کوں بھئی پابند سلاسل کرو، انہاں کوں ڈھکو، انہاں تے پرچے ݙیو۔ تاں اسے چیز کوں سامݨے رکھ کے ہک کانسٹیبل ہک پنݨ آلی عمر رسیدہ عورت کوں بلیک میل کیتے بھئی پرچہ ہے تے اینجے تے اونجے تے، بہرحال اس کوں بہلا پھسلا کے تے جھاڑیاں دے وچ لُڳی جھا دے اتے گھن ڳئے تے اوندے نال برا کم کرݨ تے نال زیادتی شروع کریندا پیا ہے۔ اس جیڑھی او عورت ہئی، عمر رسیدہ بھکارݨ ہئی، بھیک منگݨ آلی، اوندی وی سلوار لتھی ہوئی ہئی تے اس موصوف دی وی پینٹ لتھی ہوئی ہئی، وردی دے وچ ہئی۔ ہݨ اوندے کندھے دے اتے محافظ دا نشان وی نال ہے، پاکستان دا جھنڈا وی بݨا ہوئے وردی دے وچ، پینٹ اوندی لتھی ہوئی ہئی، مشغول ہئی اپݨے برائی دے وچ۔ اتھوں ہک بندے دا گزر تھئے، جیندا ناں ہئی ساجد۔ اس ݙٹھے بھئی اے پولیس آلا بڑا غلط کم کریندا پئے۔ اس دستی، اڄ کل تہاکوں پتہ ہے ہر بندے کول موبائل ہے، تے اے جے کوئی ہووے تاں بندے ویڈیو بݨیندن۔ لیکن اے ہے کہ او جیڑھا ساجد بندہ ہئی، ہئی بڑا دلیر۔ ہݨ پولیس آلا ہووے، اوندے کول اسلحہ وی ہووے، تاں چنڳے چنڳے بندے وی پچھاں ہٹ ویندن، یار بھئی دفع کر پرے۔ لیکن او بندہ جیڑھا نا، اس ویڈیو بݨاوݨی دی شروع کر ݙتی ہے۔ اس کوں آکھیا، میݙی ویڈیو نہ بݨا۔ اس آکھیا، ویڈیو تاں میں بݨیساں، بھاویں کجھ تھی ونڄے۔ تاں او اپݨا بوٹ چا کے تے او پہلے کوں جتی ماریس، بھئی ویڈیو توں نہ بݨا۔ اس آکھیا، ویڈیو میں بݨیساں، توں کے کریندا پئیں؟ وت اس توں بعد اس بلٹ مارے، بلٹ دا آواز ہی ویڈیو دے وچ آندا ہے۔ وت اس اوکوں لت وچ فائر مارے، لت وچ فائر مارے تے زخمی تھی ڳئے، چیخ و پکار شروع تھی ڳئی ہے۔ اتھوں اے فرار تھئے، بندے شندے آ ڳئے۔ بہرحال او پولیس آلا گرفتار تھی ڳئے۔ جیڑھا او زخمی بندہ ہے، جیں ویڈیو بݨائی ہے، ساجد ناں دا بندہ، اس ایف I R درج کروائی ہے اوندے خلاف۔ اتھاں بڑا ہک عجیب جئی سچویشن ہے، جیڑھی اڄ تئیں میرا خیال باقی جتنے اے دوستاں ویڈیو بݨائی ہے، یوٹیوب دے اتے بݨائی ہے، جتھیں بݨائی نے، تاں اس چیز دا انہاں ذکر نہیں کیتا، جیڑھی چیز میں تہاکوں ݙسیندا پیاں کہ جیڑھی ایف I R police آلاں کٹی ہے نا، اوندے اچ ہکو دفعہ لایا نے 324 دا۔ 324 کیڑھی شے ہے؟ بھئی ایندی دشمنی آئی تے لڑائی تھی ڳئی ہے، اے 324 ہے۔ اوندے وچ اصل آلی ڳالھ دا ذکر ہی کونی۔ ایف I R دے وچ لکھا ہویا کہ جی میں اساں بٹھے دے اتے کھڑوتا ہمی تے میں ہک بندے کوں ݙٹھا ہے بوس و کنار کریندے تے میں اس کوں منع کیتا ہے تے اتھوں جیڑھا نا بھئی سارا رولا بݨا ہے۔ ہݨ اصولاً تاں اس جیڑھی او عورت ہے بھکارݨ یا کوئی ہے، کیا پولیس آلاں دا حق نہیں بݨدا اس the medical کراون ہا؟ کیا پولیس آلاں دا حق نہیں بݨدا کہ او وقوعہ لکھن ہا؟ کیا پولیس آلاں او ویڈیو نہیں ݙٹھی؟ پولیس آلاں ویڈیو وی ݙٹھی ہے۔ پولیس آلاں ویڈیو دا ذکر ہی اس ویڈیو دے وچ، ایف I R دے وچ انہاں نہیں کیتا۔ انہاں اس عورت دا کوئی جیڑھا نا میڈیکل نہیں کرایا، اس بندے دا کوئی میڈیکل نہیں کرایا۔ یعنی کہ اس کوں بچاوݨ دی بھرپور کوشش کیتی ڳئی ہے کہ اے اتھائیں جیڑھا نا بھڳت ویسی۔ حالانکہ اس بندے کوں نوکری توں معطل ہووݨا چاہیدا ہئی۔ اے محافظ تاں اساں اس کوں نہ آکھ سڳدے نا، اے تاں لٹیرا ہے۔ جیڑھا عزتاں لٹݨ والا ہووے، اس توں وݙا لٹیرا کیڑھا ہوندا ہے؟ حالانکہ اس کوں ملازمت توں برخاست کر ݙیوݨا چاہیدا ہئی، معطل ہی نہیں، برخاست کر ݙیوݨا چاہیدا ہئی تے لکھ ݙیوݨا چاہیدا ہئی کہ ولا اے بحال ہی نہ تھی سڳے۔ لیکن محکمے والے اپݨے پیٹی بھرا کوں بچاوݨ دے چکر دے وچ سارا سسٹم کیتا نے۔ یار، پولیس دے وچ کتنے اچھے لوگ وی ہن جنہاں دا کردار بہت اچھا ہے، جیڑھے صرف عوام دی خدمت کوں اپݨا فرض سمجھیندے ہن۔ کیا اے انہاں نال زیادتی نہیں؟ ہک بندہ محکمے دی بدنامی دا باعث بݨدا پئے، تاں ایجھیں کالیاں بھیڑاں کوں تاں سزا ݙیوݨی چاہیدی ہے، ایجھیں کالی بھیڑ کوں تاں ملازمت تے وی نہیں ہووݨا چاہیدا۔ ہݨ ݙیکھو، تھانہ دے اتے کتنا خرچہ تھئے، عمارتاں کتنیاں زبردست بݨا ݙتے نے، محل بݨا ݙتے نے، لیکن اتھاں اگر ایجھیں کم تھیوݨ لڳ ونڄن تاں عوام کنتے ویسی؟ کیا عوام دے اتے جیڑھا نا ہݨ بھروسہ رہ ویسی؟ نہ رہسی نا۔ ہݨ جیڑھے بندے کوں فائر لڳا ہے، حالانکہ ایندے تے ارادۂ قتل دا ہووݨا چاہیدا ہے، دفعہ لڳݨا چاہیدا ہے، لیکن نہیں لڳا۔ زنا دا لڳݨا چاہیدا ہے، نہیں لڳا۔ میڈیکل کراوݨا چاہیدا ہے، نہیں کرایا ڳیا۔ یعنی کہ اس دی بھرپور حمایت کیتی ڳئی ہے اس کوں بچاوݨ دی۔ اے بہت بڑی زیادتی ہے عوام نال ہی، اس خاتون نال ہی۔ اس خاتون دا بیان گھنݨا چاہیدا ہے بھئی، آیا کہ اے تیکوں بلیک میل کر کے اے کم تے راضی کیتس، تیکوں پیسے ݙے کے راضی کیتس، تیکوں کیویں ایہو کیتس، یا تیرے نال زبردستی کریندا پیا ہئی؟ کیا اس خاتون کوں انصاف نہیں ملݨا چاہیدا؟ اوکوں تے انصاف ملݨا چاہیدا، اوندا وی تے بیان گھنݨا چاہیدا۔ لیکن نہیں، اے ساݙے دوستو، اے ساݙے حالات ہن۔ اساں تاں سوشل میڈیا تے صرف میرا بھرا آواز بلند کر سڳدے ہیں، جیڑھی کوئی معاشرے دے وچ ناانصافی تھیندی پئی ہووے تاں اوکوں ہائی لائٹ کریندے ہیں کہ یار، اگر ساݙی ہک تھوڑی جہی کوشش نال کوئی سدھار آ ونڄے تاں ساݙے تے اللہ پاک راضی تھی ویسی۔ تے دوستو، تساں وی جیڑھا ہے نا، ایجھے عناصر اتے نظر رکھو۔ تے ایجھے جتھاں ناانصافی تھیندی پئی ہووے، حق بݨدا ہے اساں ساراں دا کہ اساں اس تے آواز بلند رکھوں۔ اللہ پاک کول دعا ہے کہ اللہ پاک ہر کہیں دیاں عزتاں کوں محفوظ رکھے، ہر کہیں دیاں دھیاں بھیݨیں کوں اللہ پاک محفوظ رکھے، ایجھے درنداں کول اللہ پاک بچاوے۔ تے ایجھے درنداں کوں اللہ پاک خود سزا ݙیندا ہے۔ محکمے والے بے شک بچاون، کوئی مسئلہ نہیں، لیکن جیڑھا اتوں والا ہے نا، اس دی لاٹھی بڑی بے آواز ہے۔ اور اے وی حقیقت ہے کہ جیڑھا زانی آدمی ہے، اللہ پاک آکھیا کہ میں اس بندے کوں اتنے تک موت نہ ݙیساں جتنے تک او اپݨے گھر دے وچ ولا اے فعل تھیندا نہ ݙیکھسی۔ اس توں وݙی کیڑھی سزا ہووݨی چاہیدی ہے؟ اے جیڑھا زنا ہے، یقین کرو، اے ایسا قرض ہے جیڑھا واپس لوٹایا ویندا ہے، مکافات عمل ہے۔ اور انشاءاللہ تساں آپ ݙیکھسو، اللہ پاک عدل کریسی، اللہ پاک انصاف کریسی، اللہ پاک اس درندے کوں قرار واقعی سزا ݙیسی۔ جی دوستو، اے اڄ والا ہک سانحہ ہی ہے نا، تے میں آکھیا دوستاں دے نال شیئر کراں چا۔ کل وت ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔